ولا تقطع أرحامك ويشملك الوعيد، ولا ترخص الغالي ولا تخسر غلاه. واخوك لا تخسره لو انه عنيد، يخطي 100 مرة وتمسح له خطاه. وان كان شد الحبل حاول ما تزيد، ارخيه قبل الشد يصل منتهاه، ولا تنصحه وقت الزعل ما يستفيد، اعرض عليها النصح في ساعة رضاه. وإن طلب رايك عطه راي سديد، وما طلبك الراي لا تبحث خفاه، واعرف ترى قرب المنازل ما يفيد، احيانا يبدي لك شيء ما ودك تراه، لكن لا تقرب ولا تبعد بعيد، خلك على قول المثل حذفت حصاه. واحفظ حبال الود حفظك للوريد اللي معلق فيه موتك والحياة، ترى الأخو مهما حصل يبقى عضيد، وترى عيال العم ما عنهم غناه، الناس دايم ما تهاب اللي وحيد، اللي لي منه وقف، اللي لي منه وقف ما حد معه. السلام.